سر شفا چوگان بھی اسکر نظیر یوٹیوب چینل واد قاضی پان مازا در کفی واد قاضی پان مازا در کفی اسکر نظیر یوٹیوب چینل او بنا کن ہنچی آئے بنا کن ہنچی آئے او بنا کن ہنچی آئے او بنا کن ہنچی آئے بنا کن ہنچی آئے نا توامی دل جہانا اپسا ظلم و دنیا اے اپسا ظلم و دنیا اے ایرے و جوانا بنا ناہل میں شو ناکھوں میں